دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باش كاتىپى، دوتسېنت دوكتور ئەركىن ئەمەت ئارىمىزدا. تەسىراتىنى سۆزلەش ئۈچۈن مىكروفونغا دەۋەت قىلىمەن. قېنى، مەرھەمەت. سالام ئەلەيكۇم، يۇرتداشلىرىم. مەن ئابلىكىم مەخسۇملا، مەن ئەنقەرەدە ياشىغاچقا، كۆپ كۆرۈشۈش، داۋاملىق مۇڭدىشىش پۇرسىتى بولمىدى. ئەمما ئەنقەرەگە كەلگەن ۋاقىتلىرىدا ئىشخانامغا كېلەتتى. بىر قانچە قېتىم ۋەتەن، مىللەت، بۇ داۋا ھەققىدە پىكىر ئالمىشىش، سۆھبەت قىلىش پۇرسىتىغا ئىگە بولدۇم. ئەڭ ئاخىر ۋاپاتىدىن 40 كۈن بولۇشى مۇمكىن، 11-ئاينىڭ 4-كۈنى بىز ئەنقەرەدە بىر كۈن بىرگە بولدۇق. رەئىس جۇمھۇر رەجەپ تايىپ ئەردوغاننىڭ مەسلىھەتچىسى يالچىن توپچى بىلەن كۆرۈشكەنتۇق. ئاخشام بىرگە بولدۇق، سۆھبەت قىلدۇق. مەن شۇنى كۆردۈم ئابدۇلھېكىم مەخسۇمدا. بىر لىدەردە، بىر يولباشچىدا بولۇشقا تېگىشلىك خۇسۇسىيەتلەرنىڭكى ھەممىسى بار، مەنچە. راستتىنلا بۈيۈك ئادەم. بۈگۈن مەن بۇ يەردە كۆردۈم، ھەقىقەتەن تەسىرلەندىم. زالدا ھەممىڭلار چىكەتمەي، لىق زالنى تولدۇرۇپ، ھەتتا ئۆرە تۇرۇپ ئاڭلاۋاتقان بولساڭلار، بۇ ھەقىقەتەن بۈيۈك ئادەم. شىمدى مەن شۇنى كۆردۈم ئابلىكىم مەخسۇمدىن، بىرى كىچىك پېئىل. ئۇيغۇرلار بولسا ياخشى كۆرىدۇ. بۇ داۋا ئادىمىدە بولۇشقا تېگىشلىك بىر نەرسە. بىزدىكى لىدەرلەرگە بۇرۇن ئۆتكەن، ھازىر كۆرىمىز، مەسىلەن، بۇ كىچىك پېئىللىك بىر داۋا ئادىمى ئۈچۈن ناھايىتى مۇھىم. ئىككىنچىسى، ئىنسانلارنى ئىشلىتىشنى بىلىش لازىم. ھەر خىل كۆز قاراشتىكى ئادەملەرنى بىر يەرگە ئېگىلىپ، داۋا ئۈچۈن خىزمەت قىلدۇرالىغان ئادەمنى بىز لىدەر دەيمىز. شۇڭا ئابلىكىمخان مەخسۇمدا بۇ ئالاھىدىلىك بارتى. بىز بىلەن جىق سۆھبەت قىلغان. ئۈچىنچى بىر ئالاھىدىلىكى، بۇ تەشكىلاتنى قۇرغانلىقىدىنمۇ بىلىنىپ تۇرىدۇ. ماڭا شۇنى دېگەنتى، ئۇيغۇرلارنىڭ بېشىغا ئەگەر بۈگۈن مۇشۇ ئەھۋالغا چۈشۈپ قالغان بولساق، بۇ بىزنىڭ نادانلىقىمىزدىن، بىلىمسىزلىكىمىزدىن، مائارىپىمىزنىڭ قالاق قېلىپ قالغانلىقىدىن بولغان. شۇڭا بىز مەيلى دىندا بولسۇن، مەيلى ئىلىمدە بولسۇن، ھەر ساھەدە ئوقۇ-ئوقۇتۇش ئىشلىرىغا ئەھمىيەت بېرىشىمىز لازىم، دەپ كۆپ قېتىم بۇنى تەكىتلىگەن. مەن ئابدۇلھېكىم مەخسۇمنىڭ، ئاللا ياتقان يېرى جەننەت بولسۇن، بۇنىڭدىن كېيىن ئۇنتۇمايلى، ئۇنتۇمايلى، داۋا ئۈچۈن خىزمەت قىلغان ئادەملەرنى ھەر دائىم ئەسلەپ، بالىلىرىمىزغا ئۆگىتەيلى، بۇ يولدا داۋامىزغا داۋام قىلساق، چوقۇم مەقسىتىمىزگە يېتىمىز، مەملىكىتىمىز مۇستەقىل بولىدۇ. رەھمەت سىلەرگە.